بسرعة تكبيس. شباب تكبيس يا جماعة، تاكسي تاكسي. شباب الكل يسوي like، ال like ال like ال like شباب، ال like اهم شيء. اللي يكبس يا جماعة، يلا. الكل يكبس شباب، لا تروح لا تروح لا تروح. اللايكات شباب، اللايكات اللايكات، الكل يسوي like، اهم شيء يسوي like. لك حيكم يا جماعة، انتم القفازات، ها؟ القفازات مهمة. اقوى اقوى. يا جماعة، يلا تكبيس. دور ال double شباب، لا تتحمس. افتحوا ال double، استنوا ال double، افتحوا ال double. افزع بينا لو صار زمان، لك حيكم. افتحوا ال double، افتحوا ال double. يا الحر على الغربان. الكل يسوي like شباب، الكل يسوي like، يعني 7000 بالله، اقوى شباب. افتحوا ال double، افتحوا ال double. شباب. افتحوا ال double بسرعة. ال double ال double، افتحوا. ال double بسرعة، ال double. لك عيكم. يا جماعة، زدتوا على ال double، زدتوا على ال double. قفاز ويسا قفاز شباب، قفاز قفاز شباب، عين شباب، القفاز قفاز شباب، قفاز قفاز شباب، ال score شباب، القفاز. بدوي. شباب عينكم. يلا يا جماعة، شوي. شباب، القفاز القفاز شباب، القفاز. يا جماعة، انتم يلا تكبسوا، شدوا شوي. شباب، ال score، القفاز، حطوا قفاز، حطوا قفاز، حطوا هاي قفاز. شيلوا الغيمة. شباب، القفاز شباب، ال score. يا جماعة، يا جماعة. استغلوا ال triple، استغلوا ال triple، استغلوا ال triple. يا جماعة، انتبهوا من ال score. شباب. يا جماعة، زدتوا قفاز، زدتوا قفاز قفاز. شباب، حيجحفلوا ال triple، راح يجحفلوا ال triple شباب. يا جماعة، انتبهوا، قفاز. قفاز القفاز zero، القفاز استغلوه. بسرعة، حدا يسوي قفازات. القفاز شباب، القفاز القفاز. قفازات يا جماعة، الجولة لا تروح. القفاز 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 شباب، القفاز. على ستة. شباب، القفاز اهم شيء يروح، راح يجحفلوه. دوسوا على القفاز يروح، استغلوا القفازات قد ما بكم، استغلوا القفازات. زدتوا قفازات. شباب، القفاز القفاز، بس استغلوه. اللي عنده قفاز يحط، اي واحد عنده قفاز يحطه. قفاز قفاز، يلا زدتوا على القفاز. لا يروح القفاز، لا يروح. زدتوا على القفاز. شباب، القفاز. انتبهوا. القفاز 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 شباب، القفاز. هذا قفاز، هذا قفاز، جحفله شباب، جحفله جحفله، عندها جحفله، عندها جحفله، عندها جحفله شباب، جحفله. يا جماعة، انتبهوا، حدا يحط. شباب، الكل يسوي like، اللي بال live ساعدوهم، سووا like. يا جماعة، تكبيس. الكل يكبس شباب. تكبيس تكبيس. اسرع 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 شباب، ما بقى عندنا دقيقه وشوي، راح يجحفلون. حدا يزيد قفاز قفاز كمان. راح يجحفلون بالاخير شباب، راح يجحفلون شباب، اقوى من هسه، من هسه راح يجحفلون. علوا ال score، سووا فرق، سووا فرق، سووا فرق. قفازات. شباب، سووا فرق بال score، راح يجحفلون والله، ترى يتجحفل score نا. شباب، سووا فرق بال score، شيروا. يا جماعة، كبسوا. شباب، الفرق مو هواي. يا جماعة، ترى حدا يزيد قفاز. الفرق مو هواي بال score، سووا فرق بال score، سووا فرق بال score، لا تروح الجولة شباب، سووا فرق بال score، ترى جولة راح يجحفلون بالاخير ترى. يا جماعة، انتبهوا، عندنا قفاز قفازات. راح يجحفلون شباب. انتبهوا. راح يجحفلون بالاخير. يا جماعة، انتبهوا انتبهوا، آخر ثواني، آخر ثواني يا جماعة. شباب، راح يجحفلون اخر ثواني، كفو قفاز شباب، القفاز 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 القفاز. انتبهوا يا جماعة، كبسوا، زدتوا قفاز، ما يعمل شيء. حيجحفلون حيجحفلون بعد بدوا. يا جماعة، انتبهوا انتبهوا. شباب، لا تخلوهم يجحفلون. انتبهوا. اخر ثواني شباب. شباب، اخر ثواني، حيجحفلون، راح يجحفلون، قفاز شباب. آه! آه! جيبه، شيل شيل، لك عيكم، لك عاي، لك عاي. حيكم. أبو حازم، أمير، مربوشة، بدوي، بدوي يسعد دينك يا بدوي، والله شكرا شكرا كل اللي كبس واللي شير واللي دعم، والله منورين. حيكم حي حي والله حي والله حي لك والله حيكم. حرام score. يا بعد قلبي نوح، حيك حيك يا شيخ ماستر، ابو قايد، زهراء، ابراهيم، ABR، انبر، بنوته، فا، ويسو، نوران، حيكم. لازم نحط. والله حيكم اللي موجودين، سووا like، المكبسين اللي شيروا واللي موجودين، فانزاتي متابعين، حيكم حيكم يا الوافين، حيكم والله العظيم وجودكم كافي، كل الموجودين بال live والله العظيم شكرا على السند، وشكرا لانكم ما خليتوني لوحدي بيجي جوله، شكرا لتواجدكم، شكرا لكل شيء سويتوه. اخ شباب صوتي راح، تعبت والله العظيم، ما ادري شنو اقول لكم. Let's go let's go، ايوه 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 شباب الفرحه فرحتين. اريد كل التعليقات، كل التعليقات. الف مبروك لمنتخبنا العراقي على الفوز. اريد كل التعليقات، الفرحه فرحتين، الفرحه فرحتين شباب. والله مبروك. ايه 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 لك ايه، حيكم والله حيكم، لك والله حيكم. والله حيكم لك حتى الاستاذ وياه. أمير والله شكرا ما قصر، والله كلكم ما قصرتوا، شكرا لكل حدا دعم وكبس، وحياة الله انكم ما قصرتوا، شكرا من قلبي والله. عادي والله وجودكم بكفي، ويستاهل الفوز ريدر، يستاهل والله يستاهل. الشايب واليوم فاز العراق كمان. عادي عادي. الشايب يا الواوي، حيكم يا بعد قلبي، حيكم والله والله حيكم، اللي جوي والما جوي حيكم كلكم والله والله حيكم، ما قصرتوا وافي والله كلكم وافي. بس اسمحي لي بس ارجع اشكرهم واذكر الاسماء من بعد اذنك شيمان، بس دقيقه. نوح، Masters of Whispers، ابو قايد، زهراء، فارس، شكرا thank you، ابراهيم، بدر يا بعد قلبي، امبر، ويسو، بنوته، فا، وندي، thank you so much والله الكل اللي حضروا بالجوله، thank you thank you thank you من القلب، شكرا لكم، انتم على راسي من فوق وسندي واخواني، مو داعمين ومتابعين والله العظيم كلكم اخواني، واتشرف بكم وتاج على الراس احطكم وانتم بقلبي والله العظيم، ما انسى لكم هذا الشيء، شكرا لكم thank you so much على هالوقفه الحلوه والله، احبكم كلكم والله. اللي موجودين اللي شيروا، وصلنا الشيرات ب10 دقائق 132,000 ب10 دقائق، اقسم بالله انكم كفو، انكم كفو والله العظيم، شكرا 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 من القلب. عادي يا جماعه، نحن اول جوله فينا ما مشكله ابدا، اول جوله. نعم اول جوله. كفو من اللي عندك يا مام. لا ابو حازم انتم ما قصرتوا والله، الكل ما قصر، عادي احنا اول جوله، احنا اول جوله وعادي هيك. نعم. وسكورنا هيك حلو. على فكره تراني نص اللي عندي فاتوا متاخرين والله العظيم، عبالهم الجوله يعني راح تطول بعد، ما عبالهم الجوله بدت already وصارت نص اللي بال live اصلا يعني كانوا ما يعرفون انه انا عندي جوله. شكرا للي جوي اللي كانوا موجودين بالجوله والله العظيم، يعني بعدكم مثلا نوح، تدرون نوح هو باستراليا عايش وعنده هسه الساعه 6 الصبح وما نام على مود الجوله، يعني شوفوا والله العظيم كل اللي موجودين احبكم والله العظيم، احبكم من القلب، الله يسعدكم يا رب مثل ما اسعدتوني. شكرا. اريد التعليقات كلها الفرحه فرحتين شباب، كل التعليقات الفرحه فرحتين. Okay انا طبعا حاليا طبعا احنا لعبنا الجوله من حكم. والله لعبنا الجوله من حكم اللي هو قص شعر. ايه بدك يعني. شو بدك؟ لا ما في. يلا يا ماما، يلا يا ماما، جهزي شعرك، يلا يا ماما. هلا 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 هلا. هيك بتكون كفك. مبروك علينا شباب. يا مام. نعم. جيب مقص تعالي. لك شو اجيب مستحيل والله. لا حرام اللي عندي. اخ. لا عم يقولوا لا حرام. قولوا له لا. شنو قولوا لا؟ قولوا له لا، عم يقولوا لي لا لا. okay صراحة شوفي، انا والله العظيم لو انت فايزه، لو حتى لو منطيتني سماح، بعد شوف انا شنو محضر عندي. كنت راح اقص اللي انت تقولي لي عليه. حقص لك شعراتك يعني. شوفي انا ما احب لا سماح ولا احب شيء، بس اللي عندي دعموا واللي عندي يدعمون محبة، ولا واحد منهم يدعم شخصنا او يدعم على مود اني احكم حكم او شيء. بس احنا لعبنا الجولة من حكم، فاني استاذنهم اذا هم اللي عندي قالوا okay، اذا اللي عندي قالوا احكم، راح اضطر احكم واعتذر من الجميع، لانه اني هذا انا صح انا افتح live، بس انا افتح live للناس اللي عندي متابعيني وداعميني وهذول الموجودين لهم حق عليه. يلا عادي ننفذ الحكم، ما بيأثر، ما راح يضر. Okay انا اللي عندي قاعد يتكرر شباب. طبعا الجميع اعتذر منكم يعني. تصويت للاسف ماكو تصويت، يعني ماكو تصويت بال live للاسف. Okay. يلا صوتوا له. كلهم بيقولون نحكم. فاز. جاهزة يا مام؟ طب يلا شو قول، يلا بنفذ انا. يلا شو اعمل؟ يعني شو حكوا هن؟ شو اللي صار؟ احكم. احكم؟ Ask if what ask what ask her if she won that she would do. Okay انت لو فايزه، انت لو فايزه كنتي حتسامحيني؟ اكيد اكيد اكيد، حتى انا حكيت لك انه لا هذا ما راح. شباب بصراحة اشوف انا ما عندي ضحك على الناس، ولا انا قد حكم، انا بدي اضحك على الناس واعطي سماح بالاخير. انا اسف واعتذر منكم، يجوز انتم تشوفون انه انا يعني انا اعطيها حكمين ثانيين، ومع انه هو احنا لعبنا على حكم واحد، فانا اللي عندي ما دعموا على مود هيك. انا لو هي فايزه انا ابصم لكم بالعشرة انه مستحيل اكو سماح، لانه هاي جولة، هاي جولة رسمية والسماح مو حلو. ليش؟ لانه احنا ما لعبنا على مود نسامح، احنا لعبنا جولة من حكم، وانا احكام ما نفذت تعرفون، بس لعبت. تمام؟ شو قول، يلا قول شو الحكم. بس الحكم لو سمحتي. قديش؟ شوفينا واحنا نختار. ديار welcome يا قلبي، welcome يا اخي. تخيلوا انه الشايب فات متاخر، الشايب اصلا يعني ما كان موجود بالجولة. ويندي welcome يا قلبي، welcome. شايفين؟ قديش؟ تفضل. حطي انت اصبع وانا واشر لك اقول لك ايش قد. شوف. لا هذا قليل، هذا قليل، شو السالفة؟ بعد بعد شوية بعد. هيك كفي طرفون. لا شنو هذا؟ شنو هذا تقصين اللي تقصيه كل يوم؟ لا والله مو كل يوم، هيك حاج، هيك حاج. لا بعد شوية. بعد شوية غير حكم. هسه لو قص كان قصت هيجي. بالغلاظر يا دار. احكي يلا. شوف يعني اصلا انت هذا من شوية انا حصحح لك اياه، انا راح اصير اصحح لك اياه. عندك اليسار اطول من اللي هذاك، فانت هذا اللي هنا، لا ذاك الثاني، يعني انت اليسار عندك ما ادري ياهو هذاك اللي منه. ما فهمت انا، ما فهمت انا. استنى. اللي على اليسار. شوف. لا، مو نفس الشيء والله، طويل، هذا طويل والله. نفس الشيء يا مجنون. زين. انا حقص، انا حقص، خلص. لا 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 لا، دقيقة دقيقة، غير احنا نوافق يا مام، يعني هسه احنا لعبنا والناس جت. يعني حزننا. والداعمين فاتوا وعن ما خسران، يعني انا لو خسران كان نفذت لك، كان هم انقهروا، فخلي هم عندك، خلي بعد المرة الجاية عمود شو اسمه. يلا قول، احكي، شو بدك هلا؟ حطي انت اصبع واحنا نقول لك ايش قد. ما راح اقول قصي كله. منيح. يلا okay. ليك، حقص شوي شوي عشان ما اندم الساعة اللي حطيت. ترى شو السالفة؟ لا لا، ما غيرت غيرتي. شوي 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 رح اقص. ايش؟ طب والله غيرتي. شوي شوي رح اقص، شوي شوي، ما بحب انا اقص. يلا okay. بسم الله بسم الله، ما كنت مع انه ما صار لي زمان قاصصته، قلت لكم الحكم مع قص شعر، انتو ليش هيك؟ ايه، لحالي بعد guest ات هلا ما حقبل، دقيقة. ماشي يا ريدر، حقص شوي شوي. غيرت غيرت غيرت، شنو يا ماما؟ يشطب يشطب والله، يشطب والله، يشطب والله. هذا اعتبار خلاص سماع، شو اسوي لك؟ ها ما قصيت. خليني اقص الثاني، معناته نفس الشيء، حرام. okay يلا، ما قاعد تقص فيه هي اصلا. والله العظيم عم قص، وحياة الله عم قص، بس عم قص شوي شوي. يو، شوف. ها. شوف شوف. يا مام ما قف، يلا يا مام، والله حنطول هيك هواية بالحكم. شوف شوف. زين، انت هسه احنا غير، يعني شو اشوف؟ ما قصيت شيء والله. لك ببين. لا لا، دقيقه، اريد اشوف يعني. حرام. يا مام، ما قصيت شيء والله، ماني ما شو اسمه. يا جماعه، يا بنات، قولوا له شلون ببين. يا مام، اريد تشوفيني خصله، يعني اريد تقصين وتشوفيني، هاي انا قصيت، عشان شو تشوفيني قصيتي وين؟ لك يا الله، ما صار لي زمان قصيت شعري، حرام عليك. يا مام، الجولة بها حكم. قديش بدك؟ قديش بدك؟ يلا من الاخر، قد بدك؟ حطي اصبعك مثل قبل شوي ما قلت لك. يا ربي، حجبكم هيك هيك. ايوه، قصي حتى نشوف، انا اريد اشوف مقصوص. كثير هيك، كثير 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 كثير، ما فيني، ما بقدر، حرام عليك المتابعين. خلاص okay، الحكم الثاني، الحكم الثاني. لك حيكرهوك، ها حيكرهوك. اسمع اسمع، okay. لا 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 لا، الحكم الثاني، اعطيك حكم ثاني، ما تريدين؟ الحكم الثاني تجين تنزلي خمس اسود. الحكم الثالث، والله العظيم، شنو؟ طيب. الحكم الثالث، ماكو حكم ثالث، لو خمس اسود لو هاي. لا، لازم ثلاث احكام، انا بختار. ماكو ثلاث احكام، هاي من عندي، هي جولة بها حكم واحد. فيني اقعد هلا؟ Okay، الحكم الثالث ثلاثة universe. شو ها؟ ثلاثة universe. طيب ماشي. بس هسه يعني تسدين live، تجين تنزل اليوم. تسكر ال live هلا؟ اي طبعا، لا حكم، تنفذين حكم قدام الناس، احنا لعبنا على حكم. احكامك ما حلوة ريدر ابدا. يلا يا مام، ينتظرون والله. بنزل لك اكيد انا، بس ما بدي اسكر live هلا. لا، يعني حكم، غير تنفذين حكم، احنا لعبنا جولة على حكم، انا لو عندي حكم انا تصد ال live واجي انفذ. ها؟ حكم دعم يشطب قال. منو قال يشطب؟ ها؟ منو قال يشطب؟ هن عم يقولوا. لا لا لا، ما يشطب حكم. لا، خمس اسود عندك، وعندك ثلاثة universe، اختاري او تقصين الخصلة اللي احنا قلنا عليها حتى نشوف الناس من يابا احنا نفذنا حكم، احنا لعبنا جولة على حكم. يعني كثير انا قصيته من قبل، هيك بدك هيك؟ بدي اقول لك اذا ما بعد شوي اقل، شوي اقل. هيك؟ شوية، لا، ارجع شوية. اي هذا والله العظيم. يا جماعة، هيك بده عن جد ترى. ايه، فهمنا فهمنا، يعني شو عم يقولوا لك بالتعليقات؟ بس قل لي، عم يقولوا لك ايه؟ أه، سد التعليقات مشرفين، احكم، دي يقولوا لي والله. اكيد عم يا مام. يا انا كلهم عم يقولوا لي، لانه عم يقولوا لي، عم يكتبوا له لا لا لا. يا عيني، هسه انا اعطيتك شنو؟ اعطيتك احكام ثانية، اختاري منهم. لعبنا جولة من حكم، انا يعني الناس اللي يدعموني محبة والله، بس احنا لعبنا من حكم. اكيد اكيد، يعني محبه، يعني شو لكان؟ اي، بس احنا لانه لعبنا من حكم، ما اريد اطلع كانه انا يعني قلت انه اكو حكم وماكو حكم. لا، اكو حكم وانطيتك وياه حكمين والجوله هيجي. تفضلي. بقدر احكي احكام، عن جد احكام حلوه، احكام حلوة انفذها. انت بتعرف انه نحن اثنين ما بننفذ هاي احكام. مو يا مام، هاي مو جولة عاديه، والله تعرفين انا مو أصلاً جولة عادية، ايه، حتى ولو انت عم تقول دعم من محبة، يعني خلص. اي بالضبط، بس هسه انت عندنا حكم واحد احنا بالجوله، صح؟ طيب، نحن حكينا من قص وانا قصيت ونفذت. ما قصيتي انت. لا. يا مام، يا مام، لو سمحتي نفذي الحكم، يا حكم حتنفذين؟ لا، كتير كتير، انا قصيته من قبل، قصيته من قبل وصرت يا حكم لا لا. حتنفذين؟ كتير، خلص. شو بدك نزل لك اسد؟ قديش؟ لا، خمسة سود. طيب، بس اسكر ال live ننزل لك اياهم. مو هسه غير اللي عندي، حتى عندي جزء يروحون ينامون يقعدون، اكو ناس ايوه والله اذا شو دخلهم هن؟ يعني انا انا بنزلهم هذا انت الدعم ما الاول بدي. عندي فوق شباب اللي اسمه نوح، كلكم ضيفوه لو سمحتوا، ضيفوا الكل، اي احد دعم لو سمحتوا ضيفوهم، لا تقصروني احد. الرجال ما نايم، 6 الصبح عنده، الساعة 6 الصبح. ما بيغير الاحكام، لا ما يغير الاحكام. افتح التعليقات مشرفين. خلص مشي الحال، مشي الحال، خلص هدوا هدوا كتار. لا طب شو اعمل يعني؟ هذا حكم، خلص قصيت شوي. خلي اصبعين وقصي عادي ترى يعني. بعين؟ اي بس يعني خصله، يعني مو هاي. اصبعين يعني هيك ريدر، اصبعين هيك هيك، اصبعين مو هيك. هذا اصبعين اللي هيك برا صار هاي. شبر، هيك صار شبر، مو اصبعين. شوفي، انا هسه راح انطيك القرار، عندك الحكم الاول انه تنفذين حكم الجولة اللي هو قص، الحكم الثاني نزلي 5 سود، الحكم الثالث 3 universe، اختاري. شو الاحكام هاي؟ والله ما عم يقولوا لك هيك بالتعليقات. يا مام، انا لعبت جولة ويا التعليقات لو وياك. okay، بس كمان هن اللي ساعدوك، يعني حقهم يحكوا. على عيني وراسي، بس انت احنا لعبناه من حكم، اني لو اني مثلا خسران انا انفذ، حتى تقول لي سماح انا ما ارضى على بس كله نفسي. حكم دعم حكم دعم، شو ريدر؟ شو هاد حكم دعم حكم دعم؟ حكم واحد احكام دعم قوية، انا حكم ما ثاني. احكم احكام قويه، ما احكم اني، بس هذا الحكم الواحد لعبنا عليه جولة. ايه شو عملت انت؟ هذا الحكم. اوه ريدر خلص دق خلقي، ها وين المقص؟ شوفي انت يعني المفروض تسويها صراحة من دون هذا كله، يعني المفروض تقولين okay انا كفو وكفو من اللي عندك، كفو من اللي عندك، ونلعب الجولة بروح رياضية، الاثنين لان هي بس جولة لا، هذا الشيء وخسارة. كثير عم تطلبه انت مني، كفو من الاثنين، بس هذا الشيء كثير انتم عم تطلبوه مني. هذا بس احنا متفقين عليه قبل الجولة. انا ما قاعد اقول لك شيء ورا ايه ايه بس مو كله، ايه متفقين. هذا مو كله، هذا شيء صغير بسيط يعني. بالنسبة لإلك، بالنسبة لإلي وإلهم لا مو بسيط. على فكرة يا أنت ما مام، كنت رح تقص شعرك يعني. يا مام نفذي نفذي راح أنا حرة بنفذ إمتى؟ خلص. ما حدا بيقول لي مليت. شو صار لي ساعة. بعمل. ها؟ والله مليت، حتى اللي عندي ملوا. يلا. لك ما بدهم يعني قصة. طيب بزعلهم ما فيني. يلا يا جماعة بيطول بسرعة شعري أنا أصلا. خلص سامح كرامة الفوز منتخب العراق ونشر ثبت تعليقي. ابو قايد حيك حي، والله ما قصرت يا قلبي، والله ما قصرت. انا قصيته من قبل. اللي عندي نوح اكتب لي شيء، ابو قايد اكتب لي شيء، نوح البقية اكتبوا لي، اريد اعرف انا شنو رايكم انتم. اسمعي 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 كلهم والنبي والله انا مليت شباب. اذا مليت روحوا. انت مو كفو احكام صراحة، لعبتي لا انا مو جولة. كفو احكام، وانت بتعرف انه انا مو كفو احكام. بعد ليش تفوتين جولة رسمية يعني احنا لعبنا جولة من حكم شباب. اني هاي قدامكم، اني لاخر لحظة ما سامحت، حتى لا تقولون ريدر سوى جولة وبها حكم وانطى سماح، اني ما سامحت. ولا انت كفو. بس اللي صار انه هي صراحة صار لها ساعة تريد تنفذ، صار ساعة. فاني مو اللي عندي مسامحيك، كون انه المنتخب العراقي اليوم فاز، هذا اهداء للمنتخب العراقي، لمنتخبنا. عن جد سامحتني بعد ما قصيت شوي منه؟ ما قصيتي ولا شيء. والله العظيم. مصور ال live، ما قصيتي، شلعتي يا قلبنا. جماعة عن جد اذا مصور live بعد، لا قصيت. راح نسامحك لهذا الشيء. يلا peace يا مام. peace يا مام. والله العظيم قصيت. حلال رمزي ترى الجولة رسمية، والله العظيم قصيت. وبعدين ما فيني ازعلكم انتو. كله حكم دعم ما بصير، لانه حكم دعم ما بصير، ما بصير. انا قلت على فكرة احنا متفقين نقص هيك، متفقين. طرفته وطرفته من قبل، صار هيك خلص. قصته هلا قدامكم يعني، وقدام ريدر ما قصيته، خلصنا. شفتي شلون نزلوا على الارض؟ تعليقات كاتبين سماح. بعرف بس بعرف انه هو هيك عم يعمل. لا ما زعل، فعلا ما زعل، انه نحن متفقين هيك. ما زعل، نحن متفقين هيك لانه خليه يزعل. لا ما خليه يزعل، حرام. ييه على الجستات. خلص خلص عادي يا جماعة، انسوا. انا لو حسيته زعل كنت عن جد يعني خلص نفذت. ادريس والله ضايقة شوي.